السلام عليكم، مرحبا بكم. bienvenue sur la chaîne تاع فؤاد. اليوم غادي نديرو une tarte aux pommes la plus facile كاع في دو لي تارت. لي زانغريديون ما كاش بزاف اي سورتو ما تشدش في الوقت وطيب خفخف وسهله وحلوه وبنينه. نبداو على بركه الله. عندنا 4 حبات بيض، كاس سكر، عندنا لا فاني، عندنا 200 غرام دو فارين، un pot de yaourt nature، une pincée de sel و un verre à l'huile à thé، كاس زيت تاع لاتاي. وعندنا بيان سور لي بوم. نبدو دروك على بركه الله، نبدو ديريكت في الغوبو. نكسرو البيض فوالا، ضربوا البيض مع السكر باردون حتى يدوفيان موسو. au fur et à mesure on ajoute les ingrédients. هنايا درنا البيض، درت البيض والاخر ها راه موسو ويا دوبلي دو فوليوم. دونك شي نزيد لو بو دو ياغورت ناتور. انا كاع في لي بيسكوي تاعي لي جينواز ما نديرش الحليب، انا جو بريفير نخدم بالياغورت، يعطي واحد لا تيكستور شابه. نديرو مغرف تاع لا فاني مغرف تاع قهوه تاع لا فاني، ونديرو كاس زيت تاعنا تاع لاتاي هنايا. وانتر طون راني دايره كوشه حمى، اون بانسي دو سيل، ونضربو كلش ونعاودو لو ميلونج تاعنا. هنايا on va prendre la farine et voilà. هنايا on va prendre la farine, on va tamiser، نديرو par moitié. وهنا ندير مغرف صغيره تاع قهوه تاع لا ليفور. مغرف صغيره تاع قهوه تاع لا ليفور. ندخل هذه هكا تو دوسمون. ما تشدش في 5 minutes تبريباروها. ميم ماشي اوبليجي اللي عندها فوي اللي عندها باتور، ميم ان فوي ا مان تنجمو ديروها. بيتران اللي عندها بيتران صح، ما عندهاش فوي ا مان وديروها فيت. فوالا ندخل بيان لا فارين، la farine, la levure, une génoise. Voilà. Entre temps, on a les pommes تاعنا قطعناهم en petits morceaux. On a un quartier qui met gros. On a قطعتهم en morceaux et je vais les mettre dans le mélange. Amina les pommes تاعنا قطع 2-3 pommes, tout le monde la quantité. 2 grandes pommes ou là c'est les petites pommes هادو ديروا حتى 3 ولا 4. Voilà. C'est des petites pommes ديروا 3 4. C'est de grosses pommes ديروا غير 2. Voilà. في الميلانج تاعنا. On prend le moule اللي عندنا، un moule carré ou la rond ou là on le beurre. On met un peu de farine, on le farine aussi. Juste un tout petit peu. Et on met notre mélange de pommes. تبرديو un moule carré, un moule rond, tout le monde حبيته.
c'est très très bon. Elle est délicieuse, elle a de la tarte aux pommes et elle est vite faite. Elle est vite préparée. Voilà. نخلو والو. نبدا الكوشه تاعنا طيب à 180. Voilà. Et voilà. دوك نديروها طيب ومن بعد نتلاقاو. هاي وينا لا طاغت تاعنا بعد ما طابت. هاي وينا. هنا ماشي طيبتها بزاف. هنا من طابت هنا سي كل وحده ولا الشوا تاعها. انا عندي هذا السكر رو كريستاليزي درته من طابت مشتها كاع طابت درتها كاع من الفوق فرغته شعلت لها الفوق ودرتها كي سكر عاملي سي بور صا راهي هنايا شويه مارون من هذا سيرو تاع السكر البني يعطي الذوق التفاح ما شاء الله. نتمنى ان شاء الله ديروها وتخلوها حتى تبرد تماما تبرد توتافي كالغفوادي باش تقعد تمقسوها وتاكلوها بالصحه وان شاء الله ديروها وتعجبكم. ما تنساوش تابونو في لاشين تاعي وديروا لي جيم تبارطاجوها. ولا بروشين اي بون ابيتي.